Moroccan Scoop. الفريق هذا est-ce que حتى نوصل l'USMA باش تستعمل هذه الاقمصه؟ لا، انا تبعت ال parcours تاع النهضة هذو من نهار بداو هما يلعبوا بنفس الاقمصه، بالخريطة هذيك، بكلش. محبي قناة Moroccan Scoop، مرحبا بكم. لأول مرة صحفي جزائري كيعترف بأحقية نهضة البركان في الوصول إلى النهائي، وقر بأن الدولة ديالو قامت بخطأ كبير لما قامت بالحجز ديال القمصان ديال نهضة بركان، وأنهم كانوا عارفين بأن هذا القميص كان كيلعب به بركان لثلاث مواسم سابقة. نخليكم مع الفيديو، ولكن قبل من هذا الشيء نبغيكم تشتركوا في القناة وتفعلوا زر الجرس وتضغطوا على زر like باش يوصلكم كل جديد، وشكرا. نخليكم مع الفيديو. الفريق هذا est-ce que حتى نوصل l'USMA باش تستعمل هذه الاقمصه؟ لا، انا تبعت ال parcours تاع النهضة هذو من نهار بداو هما يلعبوا بنفس الاقمصه، بالخريطة هذيك، بكلش بكلش. الان l'engagement، انا عندي قوانين الكاف وهنا l'engagement se fait comment؟ ما تنساش باللي الكاف عندها استقلالية في تسيير المنافسة. المنافسة المحليه. المحليه، يعطيك الصحه. الان في l'engagement تاع الفريق عندهم هما c'est un système، في système sur internet، ال CMS تاعهم هذا كي présenter و les couleurs تاعهم، les maillots ديالهم. هذا هو المعمول به. انت درك كاتحاديه، معناها دوك نهضر على الفاف، على بالك اصلا باللي الفريق هذا راه يستعمل في les maillots وين داير خريطه. علاش كي كان عندك الوقت ما نددش، ما هضرتش، ما قلتش؟ علاش خليتها la dernière minute باش نددت؟ سمعت بعض عندنا الزملاء ils ont intervenu في les plateaux كذا، قال لك يا ودي قرار الكاف ما يقنعش، force majeure، force majeure c'est شغل ما واش من القانون هذا؟ force majeure c'est quoi force majeure؟ on est ni en guerre ni لا. يقول لك en cas de guerre، en cas de séisme et en cas de force majeure، parce que كاين الناس اللي هم دايرين force majeure c'est la guerre، c'est زلزال. non، force majeure امور اللي ماهيش مذكورة في القوانين. هما ما حبوش يدخلوا هو يقول لك leurs maillots ont été saisis، les maillots تاعهم ont été saisis في la douane. هذه ça concerne les autorités، الانسان ما يدخلش في هذه الامور. هذا هو لعب في هذاك الجانب، قال لك انا ما عنديش باش نلعب، نحيت ليه واش كاين. ياك انت l'USMA جبتوا لنا تريكوات، جبتوا لنا les maillots، انا ما نقدرش، j'ai un contrat مع الشركه، ما نقدرش نغير du jour au lendemain نروح نلعب ب une autre tenue، لازم la tenue تاعي، وهذه هي راهي مسموحة من عند الكاف نلعب بها. الان نقول لك واش راح يصير. في عجالة rapidement، rapidement. زكريا ما rapidement. موضوعين. واش راح يصرى حاليا الان؟ ils ont tout fait pour que la finale ما تندارش. هذه كانت الورقة الاخيره، ils ont tout fait باش ما يتلعبش. لعبوا البارح مباراة. la finale تلعبت. علاش الدول الاخرين، دوك ما ندخلش في السياسة ولا، مصر لعبوا البارح ما كانش فيه مشكل، اورلاندو بيراتس لعبوا معاهم ما كانش فيه مشكل، ليبيا لعبوا بالخريطة ما كانش فيه. احنا في الجزائر on aurait dû، je sais pas، هذا رايي. قضيه مبدا، ما ندخلوش في الامور، قضية مبدا وقضية سياده. احنا من هذا الاحتلال احنا ما نعترفوش به كجزائريين، c'est pour ça ما لعبناش المباراة، وحنا كجزائريين نعرفوا بلي دمنا سخون وما واحد ما يجي يفرض علينا المبادئ تاعو. شكرا لك على مشاهدتك للفيديو، نتمنى أن يكون قد نال إعجابك. نرجو منك الاشتراك في القناة وتفعيل زر الجرس ليصلك كل جديد، كما يمكنك الضغط على زر like لدعمنا. نحن نقدر دعمك وتشجيعك وسنواصل تقديم محتوى جديد ومميز. شكرا مرة أخرى.